آ، ایݙے آواز پٹی ودے۔ جی ہاں، سیزن ہے، کم تے گڈے نے۔ تے اڳے کہیں چندرے نے کم کیتے نے۔ مالک ݙیہدا کھڑے۔ سونپو نے۔ چلو کرو، تجربہ کرو۔ ݙٹھا ویسی ول۔ یار، اے سارے پاڳل تھی تے پیسے رکھ تاں ہن درخت تے۔ میں ونڄ تے ݙیہداں بھئی ڈبل تھیندے کیویں ہن، میکوں اے بندہ فراڈی لڳدے۔ حاجی صاحب، سݨاؤ، مالٹے اڄ کل دی اوسط کیا تھئی؟ مالٹے سئیں بھائی جان، ماشاءاللہ بہترین ایں دفعہ اوسط ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ بہترین کم ہے مالٹیاں دا، تے مالٹیاں دا اپݨا کم صحیح چلدا پئے۔ ماشاءاللہ۔ اوندے علاوہ آپاں ایں دفعہ جیڑھا ہے نا مالٹیاں دا سیزن کیتے تے اڳلی دفعہ آپاں امب دا جیڑھا سیزن ہے نا او لازمی آپاں کماوݨے۔ اے صحیح ہے۔ امب دا آپاں کہیں کوں جیڑھا نا کوئی ٻیا ٹھیکہ نہیں گھنݨا، جتنا ٹھیکہ ودھسی نا ودھ چڑھ تے آپاں ٹھیکہ گھنسوں۔ جی ہاں، بالکل۔ ٹھیک ہے نا؟ جی ہاں، چلو۔ بالکل صحیح، بالکل۔ اے کون ہے بھائی ساݙی قوم منشی؟ یا بھائی، یا، ایݙے آواز پٹی ودے۔ یا۔ اڳوں گھن، اڳوں۔ ایݙے، ایݙے اڳاں لنگھا بھائی، اڳاں لنگھا۔ ہاں کاکا، خیر ہے؟ باغ اچ کیویں ودے تھیا؟ کم دے سلسلے اچ آیا وداں، کوئی کم شم مل ونڄے ہا تاں۔ کم مل ونڄے ہا؟ جی ہاں، جی ہاں۔ خیر ہے، کم توں اتھاں کنے باغ دے وچ کتھوں آئے؟ بھائی، اتھوں گزردا پیا میں، تے میں کہ توں باغ اچ گزراں تے کوئی کم شم مل ونڄے میکوں۔ اچھا۔ کوئی مہربانی تھی ونڄے تاں کوئی کم کار ݙے ݙیو ساکوں۔ چلو، کم تاں ہے، مالٹے دا سیزن ہے، کم تے گڈے نے۔ تے ول آپدا باغ سمجھ تے کم کریں۔ انشاءاللہ سئیں، اپݨا باغ سمجھساں سئیں۔ ٹھیک ہے، توں باغ دا جیڑھا نا ݙیکھ بھال کر، ٹھیک ہے؟ اتھاں کنے عملہ کم کریندا پئے، اوندی تیں رکھوالی کرݨی ہے۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک۔ اڳے کہیں چندرے نے کم کیتے نے۔ مالک ݙیہدا کھڑے۔ سونپو نے یار۔ ݙٹھی ویسی یار۔ موالی بندے ہیں یار۔ ہاں منشی، سݨا، اڄ مالٹیاں دا ٹرک لوڈ کروایا کہ نہیں کروایا؟ منشی، اے کیا؟ اٹھا دے۔ کیویں منحوس آ؟ او چندریا، تیکوں کم تے رکھیا ہئی تے توں اتھاں ستا پئیں، نندراں کٹیندا پئیں توں۔ میں درخت تلے خواب ݙٹھے ہئی، درخت تلے جیڑھا پیسے رکھیندے او ڈبل تھی ویندن۔ کوڑ نہ مار چندریا۔ تساں میکوں اٹھا ݙتے وے، میں پیسے ڈبل کیتی پیاں۔ اچھا۔ جی، یقین نہ ہووے تاں رکھ تے ݙیکھ گھنو۔ حاجی صاحب، او چندرا جیڑھا ہے آپدا نوکر، او جو آہدے بھئی پیسے رکھو تے ڈبل تھیندن، آپاں رکھ تے ݙیکھوں نا۔ اچھا بھئی، ڳالھ ایویں کہ بندہ تاں ہے چندرا تے میکوں لڳدے ہک نمبر دا کوئی ٹھڳ ہے، اے لٹݨ آیا ودے۔ جی۔ تہاݙا دل کریندے تاں رکھو پیسے، میں نہیں رکھیندا۔ صحیح، صحیح۔ حاجی صاحب، ہک دفعہ تجربہ کر تے میں چلو کرو، تجربہ کرو، ݙٹھا ویسی ول۔ کرینے تجربہ۔ ہاں، ٹھیک ہے۔ یار، اے سارے پاڳل تھی تے پیسے رکھ تاں ہن درخت دے تلے۔ میں ونڄ تے ݙیہداں بھئی ڈبل تھیندے کیویں ہن، میکوں اے بندہ فراڈی لڳدے، ݙیکھداں اے کیا کریندے۔ What the dog doing? Among Us! اے کیا؟ میکوں لڳدے ٹھڳی کوں ٹھڳ لا ڳئے۔ حاجی پیسے کن رکھے ہوسن، اوہو چا ڳیا ہوسی۔ ہݨ میں انہوں کھنا تاں میں کٹیسن۔ بندیا، توں اپݨی عزت بچا تے توں بھڄ۔ او حاجی صاحب، میکوں تے او چندرا ٹھڳ ڳئے، تساں سچ آہدے ہاوے۔ میں تہاکوں آکھیا نا، اے بندہ میکوں صحیح نہیں لڳدا پیا، ٹھڳی ہے۔ او پیسے چا تے بھڄݨ دے چکر اچ ہے، لیکن حاجی تے ہوندے ٹھڳی سوال ہی نہیں پیدا تھیندا۔ میں پیسے تہاݙے بچا گھدن، اے تہاݙے پیسے ہن، اے جیویں جیویں تہاݙے ہن، تساں آپس وچ ونڈا گھنو۔ تے آئندہ ایہو سویں ٹھڳیاں دا خیال کیتا کرو، کہیں دی ایویں ڳالھ دے تے اعتبار نہیں کر گھنݨا۔ جی ہاں، ٹھیک ہے نا؟ پہلے سوچ سمجھ تے اوندی ساری تحقیق کر تے ول بندے دی ڳالھ تے اعتبار کرݨے۔ اے ٹھڳی لوکاں دا ایویں اعتبار نہیں کرݨا چاہیدا۔ جی ہاں، بالکل۔